انا دوستای عزیز دیدید من همین جوانمردای فراب سخنامای نشکستن برای سوی شرشره راهنمایی دارن. ماشین عذاب کشیده شده است. با وجود این هم به پیش حرکت داره. ماشین عذاب کشیده است نکی. خودی کوپ برام دنیا مدار کردی. خدا خدازی برو. کسی کدام کوه میبریم خدا خدازی؟ همون کوه شرشره. پیشتاش میگذاریم یا تیغش بریم شو؟ همون تیغش بریم شو. شرشره ده همونجا؟ آه. تا تیغی کوک شرشره می؟ راه زدگی همونجا میره. پیشتاش ها؟ ماشین کجا رفت؟ من نشدم. دوستای عزیز از همه اون چیزی که مهم دقت ما رو جلب کردی سودا زندمون لالم هایی که در اطراف دیها هستند به از دیها دور زمین های لالمی هستند. شاید زمین خودش نمناکی است زیاد است چی باور کنید یک باد و هوای تازه یک دنیای دیگر میگیرد گرچند مونده میشود موندگی و خستگی رو حس نمیکنید. تمام علف های کوهی رویده هستند. من این خیلی موضع و این خیلی منطقه رو شاید باری اول در حیاتم میبینم. دوستای عزیز من قائل شدم راستیگه به همین مردمی فراب و به مردمی مهنتکش و زحمتکش و من با فرابی ها راستیگه در شهر پنجکین همسایه هم هستیم. دوستانم هم هستند در داخل دوستانم هم فرابی ها هستند. یگان توش اینقدر لاف زده بود دیهای ما کلام دیهای ما اینطور ما مهنتکش زحمتکش نمیگفتن. به همین خاطر تصوراتی من دیگر بود. باور کنید این منزل و مکان رو ببینید و این دشت و دمن و این باغ و چمن و این آبادی و این مهنت و این زحمت ها رو من دیده راستی گپ قائل شدم. آفرینتون با مردمی فرابی عزیز. این کسی سیام کنم مالش می کبیر شو خر آورد می خر آوردید این خری کی بره این خری کیست؟ خری منگا ده گرونه ده بور کبیر خری گرونده ده خر گرونده بید خری سی بده پرسی دوست؟ گرونه مگو تا خری گرون ده گرونده بید برین تا خری سی بیان که بالا احکیم دوید سور کنید ویشه بور رفتن دوید گرونه بید دوید گرونده بید دوید سور کنید هایگو نقاشه هایگو نمیزنن میخرچه؟ از همین جاست که فراب منزل و مکان پهلوانان و بزرگان یعنی وادی است. دیدید از خردسالی حتی از خر نمیترسم. من راستیگه حاضر دل نمیکنم که نزدیک اون خرچه شوم زیرا خرچه های خردکک شوخ میبیان زدنشون هم ممکن است. دیده یا شاید عادت کرده یا از همین دو درچه خردسالی ما میترسه چی اهمیت نمیتید داخل. نامشون چی؟ کبیر جان رحمتی کلام ملده است. مالا کلام شاید پهلوان میشد. آفرین ما شما خدا خواهد مخلصی میکنیم. مالا سلامت باشید کبیر جان سلامت باشید. خان زنید دشت و دمنی بایسون یا لبو می صدا دیگه چه اون طرف میگذره جو مونده نشوید امک چه کاره اینجا زمین شما میم اینجا جای زور بوده گردنگی ماشاءالله دیمه من هم پویم گابز دوستم جوهای زور داشته گردن جوهای بهترین داشته گردن خاطرم بود خود یک هم موبایل هم دو کو یک آب مبرات این آب هم سنگ وسایل چقدر آب میگردونه و چقدر حجم میسو کوب کلان من همین آب یک همین موبایل هم دو سنگ برام ساخت این خیلی تمام فصل را یک خیلی میساد ویش از زمین برام داشته که بالا فرام داشت بالاتر هم زمین برام ساخته
همین طرف قشلاق برام یک همش یک 60-70 گیتار زمینه همجا گوشه آبچکاری کرده آب داره اون تو داخلی قشلاق تامین میکنه من شهر گفتگی نام داره من سالهای 85 سال اونجا گیولوگ اینجا با نقشه بگیتگی دید کم دیگه چیز کردگی خونه چی وای گیولوگ اجازه میریم خدا خدا تماشا نزدیکش همون چراگاه و اون برفایی که هیچ برف دیسوگید برفه اون برفا قریب که یک سالو میستاد من رکای اسود نموگراد آشام با کرم بای فرات خونی کی من ایروش نکنید این منظره نکنید این چراگاه نکنید این زمین ببینید گنده تریتوریتون واسه بود است باید همون سفید خاکی سنگ مرمر هم گوکی کونی مرمر همونجا انا پشتی من هم کوه من هم سر تک پشتاش الکی شما اونجا برای شهر پنجکینه به حد تماشا میکنید اوروش غریبه کو اوروش مثال بکسن کجایی که وقت نه تماشا کردم من دونگی به برای دیگه من خرال تیپا میگم اینجا به الکی این موقعان و یکی همون تو دوباره همونجا تماشا میکنید حاضر همینجا هم منم تپم برای نمایم گوید نام گیره ما دعوا میتیم مالکو مال شکران گروزید مثلا علا فردوسین چی کره منم برام میشه میرد می انگه پیدیگا برفتین کس کارم بینم جنباز کنم برام کجا پیش اکران نگیرید پیش اکران نگیرید گریزید شایم نمیخورم نونم نمیخورم برام اما که توش بلاد نه چه کیف کروزین راحت خودم خوب این کس بهترین اینجا به کلان شدگی دلش من گم زد وسافتش باز میگه کجا عشان بچگی و خرتوزیاشون دیودشون اومده خیلی اكو توشبلو هذا كجا ما خدا نيت فوقت چینه مگر الان شو چکیده مورد بیده اكو اوتوبیک شما برید زمین تماشا هنوز میام اونجا hani ve migiri ya burada ve zemine şimdi çok müddet müşabıt gide. دوستای عزیز من خودم میدونم که انا امین علف خوخو نام داره اینو بسیاری ها میدونن اما میگویند در کوههای فرا دیر از زمین در باغ‌ها سیر و گشت داشتیم به اختیار بچه‌ها کنده خوردن گرفتن من حیران شدم اول خوردم تخیر مانند بود من پیشتر فکر میکردم این یگان خیلی کارکرد شده بود بعد فایده دارد اما اینها میگویند انا امین خوخوهای لالمی زنده به زنده خورید هم فایدهش کلان است نمیدونم اگر یگان طبیب دیده من رو جنگ نکنید در کامنتار یگان گپی بزیب ننویسید ما یه بار استفاده برده میبینم دوستای عزیز فایده‌ناکی باشد خوردن در کار کنید دیروز همون گل خیری هم بند چه شکسته خورده روز بودن و چی فایده دارد هم مقصد همین گردآور نه همین درون با نغز دسته همین درون میکرده که جوش خودش یافته فایده میکرده است این همین ژیلوتکه روده ها با نغز میگن اما خدا رو شکر از ژیلوتکه روده ها شکایت ندارم به هر حال با فایده داشته باشد خورید نغز دین اول خورده نتونستم با امروز بهر ندیشت خوردم میگم که عادت کنید دیگه با بند میخورید سرخای سال تالق بوده است ها سلام نه آنچه تالق بوده است خود تباک بونی نه یا اون ضرر هم دارد یا نه این بزرگ چی نام دارن گوش گردک گوشی گردک گوشی گرگ گوشی گرگ گرگک ها گوشی گرگ بوده است گیالوگو گفتتون پیش برای تیلوگ ساله چند بودگی 2000 نه همه 80 ماه او رو یا ایران بین بده اما اینقدر نمیدونم راستی زن ساله پیش سال پیشه تیلوگ کرد انا دوستای عزیز پیازی انزور موتور ساسق موتور کسی که هر و هر نامو نام میگیره تو میدونم در هر دهه جا اینجا ببینید پر بوده است شما نمیکنید اون چینه حال نپخته است نمیکنید کنده زور میشه سالتش نیکن سالتش بهتره hani bargi kalonu çime gittin şumu? Ha? Mayram surfa. Surfa. Mayram surfa. Mayram surfa. این ما باش شاقله میگم چی میگفتن؟ شاقله گفتی که علف دارتون؟ یعنی عباس آور میشه ده قلم میزنه. نمیشد.
باز همین هم خورد دادم خورد کنی ابول بینم گفتید من خورم کنی تورون اش همین میساله تورون همین هم نزویس نکده بالدرغون ها شما هم جرغا جوکر میخورید تومی ده همه جا بوده از نچیدین دوستای عزیز شرطه بینید اگر میخواهید خیلی بدستی سازید نمیتوانید من فکر میکنم اگر آب کلان شود کلانتر میشد یا نه خود هرمان خواهش از خیلی آگاه کنم Таджикистане тоже есть вот такие места, как похож на рай. Partizan ki man kaldı. Şu an istedim galeye gireyim. یک دو سه چینی من دوستای عزیز انا همین نمودی علف رو در دهها جای ما یعنی دشت قوزی و روزیام میکنم اونجاها آخه دا بالا سنگ نبیاخی سنگ اومد خیلی غودی ها میگفتن دا بالا سنگ نمیدین در اینجاها چیندی یا جیندی چی میگفتن چیندی چیندی تاجیکستان با پیش اینجا فراباز دوستای عزیز صدای دل کوه است آدم باور کنید الهام پیدا میکند وقتی میخواهید شاید همین کارها با بعضی نفران در نزد اکران با دیوانگی برابر باشد اما من دوست می‌دارم همین وطن عزیزم رو گرچند یک شخص ناچیز هستم گرچند یک هیچ کس نیستم گویم میشود یک فرد از همین جامعه هستم یک هموطن همین مردمی فراب هستم دوستای عزیز دستتون در نبیند همین مهنتکایی که کرده راحتش رو بینید من چه خیلی گفتم من همین وطن عزیز خودم رو دوست می‌دارم
ба ҳамин хотир ба ҳар як деҳот ки рафтаму вақте гуфтам тоҷикистон ба пеш ҳамовоз бошед бетараф набошед. дӯстои азиз, бениҳоят ман хушҳолу хушбахт ҳастам ки ана ҳамин рӯз рӯзи санаи 20 майи соли 2021 аст. маро худованди меҳрубону якаву ягона нону насиб тақдиру рӯзӣ кард ки ман ба деҳаи Фароб омада бошаму нону намаки ана ҳамин мардуми бошарафу бузургро истеъмол кардаву чашида бошам. дӯстои азиз, мо дар кӯҳсори деҳаи Фароб ҳастем. ман бахшиш мепурсам ки бо мо ҳамроҳ будан акои Аббос сал дилтангӣ карда истодам. мо натавонистем аз ҳама кӯҳҳои дамани ин деҳот навор карда бошем. интизор шавед, ба канали мо обуна шавед дӯстои азиз ва дастгириро фаромӯш накунед. ҷонкании мо муаррифӣ кардани табиатҳои биҳиштосои диёр, муаррифӣ кардани кӯҳсори деҳаҳои шумо. дигару дигар мо худохоҳад нафаси озод намегирем, то як қатра хуни гарм дар бадан дорем, то як нафаси охирон мо дар хизмати мардуми ана ҳамин бузурги тоҷикистони шарифу муаззаму мукаррам хоҳем буд. ба ҳар як кӯҳсор, ба ҳар як минтақа сафар хоҳем кард. аз манзараҳои биҳиштосои ана ҳамин диёри шумо ба шумо пешниҳод мекунем. ман албатта боварии комил дорам ки бисёриҳо ҳамранги ман тасаввуротшон нисбат ба деҳаҳои тоҷикистон дигаргун бошад. мо оҳиста оҳиста ҳамун манзараҳои кӯҳсори деҳаҳои тоҷикистон, аввал водии Зарафшон, баъдан оҳиста оҳиста сафар мекунем ба дигар минтақаҳои тоҷикистон. дар оянда худо хоҳад, худо насибу рӯзӣ кард, ҳатман аз ҷумҳурии тоҷикистон ба дигар минтақаҳо осиёи миёна ба ин чизҳо аввалан даҳон кушодан шарт набуд, зеро ки пешакӣ лоф задану даҳанкалонӣ кардан кори хуб нест. аммо дилу ният чунин аст. дӯстони азиз, агар нагуфтам мекафидам, панотон ба худо, мо роҳро идома медиҳем. бачаҳо моро дар боло интизор ҳастанд, дар поён акои Аббос интизор ҳастанд. дастгиру мададгори мо бошед. аз шумо як хоҳиши хурдакак доштам. ана ҳамин дӯстои азизи деҳаи Фароб, ҷавонони азиз, ҳамватанони азиз, бародарони гиромии ман, мо як бор сафар кардем ба деҳаи Фароб. худо оё даст медиҳад ё не, дуюм маротиба мебиёем ё не. мо вақте ки ба дигар минтақаҳои тоҷикистон сафар мекунем, канали моро тарк накунед, чунки мо ана ҳамин мақсади гашту гузор, мақсади азоб кашидану ғалтидану хестану ташна мондану гӯшна мондану монда шуданҳои мо ба хотире ки шумо ба канал меҳмон шудаву дигар аз меҳмонӣ ба мизбонӣ мубаддал нагардед. ба ҳамин хотир моро дастгирӣ кунед. мо ҳамватани шумо ҳастем. ман аз як сокини деҳаи дашти Қозӣ мебошам. умуман ман шуморо ба худам бегона ҳисоб намекунам. дӯстои азиз, ман барои чӣ дар ин кӯҳсор бехавотиру бемамоният гашту гузор дорам? ман тасаввур мекунам ин ҷоҳо макони аҷдодиву бобогии ман ҳам ҳаст, чун ватани ман аст. дӯстои азиз, ман ҳақ дорам гашту гузор кунам ва ҳақ дорам муаррифӣ кунам. офаринатон бо дастатон дар набинад, илои рӯзи камиву хориро набинед. дӯстои азиз, меҳнатакотон роҳат шавад. панотон ба худо бо мо ҳамроҳ бошед. мо роҳро идома хоҳем дод. ногуфта намонад дӯстои азиз ки мо як наворбардор ҳастем. дар тӯю маъракаҳои анами мардуми водии Зарафшон хизмат мекунем. агар тӯй доред, маърака доред, ягон хизматрасониҳои наворбардорӣ лозим аст, пурсон шавед. дар комментарияҳо мо рақамҳои худро мегузорем. канали мо дар сомонаҳои интернетӣ Умед видео ном дорад. кофтаву нагардед дӯстои азиз. даъват кунед, ҳатман мо бо 4 дасту пой дар хизмати ана ҳамин мардуми шарифи шарафманди водии Зарафшон ва ҷумҳурии Тоҷикистон ягон хоҳем буд. дӯстои азиз, ман бовар кунед, агар танҳо мебудам ҳамин рӯз Мусо бозорам мерафтам, ҳеҷ чӣ набудам, Аббос вай мекунам. نه بالدرغنزار سو که دست بردارم با دست بردارید دست بردار ریو چیندو سن چی بچو آواز کنید را بوده است هم اونجا ها؟ هست من گفتم هم تو برای بشون نه دیل کیام میشه اگر یعنی نیست اونجا اگر خواهید که توی اون مرکب‌های شما با استفاده از دستگاه و تجهیزات‌های زمانوی اینا عبوس با نرخ نسبتاً ارزان نوارگیری گردد پس نوار برداری ها که عبوس من رفتازم اکو
حالا شما دیدن نمیتونید ما شما دیده سین زیاد میرم من سکندر نیستم از جهان داری کنم نیستم داود که تا در هر خوشخوانی کنم من خلیلش نیستم همت بلند در راه حق همچه اسماعیل فرزندم قربانی کنم نیستم ایوب همیشه سر سازم در بلا همچه کرمان بود سازم من نگهبانی کنم نیستم یعقوب همیشه سر سازم در بلا نیستم یوسف در مصر سلطانی کنم نیستم من ذکریا تا بر فرقم نهاد نیستم من سرکی تا در حق خاکانی کنم من سلیمان نیستم تختم بپرد در هوا همچون نوری که اکنون از مهمانی کنم من سلیمان نیستم تختم بپرد در هوا همچون نوری که اکنون از مهمانی کنم نیستم موسا که من عصا گیرم در کوه تور طالب دیدار گردم من نگهبانی کنم نیستم موسا که من عصا گیرم در کوه تور طالب دیدار گردم من خندانی کنم یا الهی این افسایی را به محشر دست گیر من ذکرداری بدم اکنون پشیمانی کنم من سکندر نیستم از می جهان داری کنم نیستم داود که تا در هر خوشخوانی کنم
مهرا چه مناسبت برویت گل را چه مثل برنگ بویت آتش نشود حریف خویت فردوس نمونه ز کویت چمن خلیل نکوید سلسل برود زیبا سوید یا رب چه بلات نازنینی مهری فلک و مهی زمینی سر تا و قدم تو انگبینی انگشتر حسن را نگینی آینه پیتد اگر بروید حیران شود از رخی نکوید زهری غم عشق تو چشیدم راوت سر موز تو ندیدم باری علمت بشی کشیدم تا اون که با عاشقی رسیدم اون که منم در آرزویت روزان شبان به جستجویم غیر از غم تو بسر ندارم در عشق تو زار بیقرارم وصفی تو بود همین شعارم در گلشن مدحی تو هزارم در هر وطنیست گفتگویت در هر چمنی حساب رویت هر قطره شبنمت گلابم در آتش عشق تو کبابم در هر وطنیست گفتگویت در هر وطنیست آبرویت در هر وطنیست گفتگویت در هر چمنیست آبرویت قدر زیبا و خوبی کشته نزند به سر توبی یوسف بدرد به خواب روبی جویان تو شرقی و جنوبی گرچه نمهرمم بکوید شادم حدیثی گفتگوید گرچه نمهرمم بگوید شادم به حدیث گفتگوید نخلیس خدت زیبا و خوبی کشته نزند به سر بتوبی یوسف بدرد به خواب روبی جویان تو شرقی و جنوبی یک بار نپرس حال تورل مجهور تو از وصال تورل دائم توی در خیال تورل دانی تو اگر کمال تورل از لطف و کرم برید بسویت همدم
سگان کویم غیر از غم تو بسر ندارم در عشق تو زار بیقرارم وصفی تو بود همین شعارم در گلشن مدی تو هزارم در هر چمنی صاف روید در هر وطنی گفتگوید در هر وطنی گفتگوید در هر چمنی صاف روید یک بار نپرس حال تو رل مجهور تو از وصال تو رل دایم توی در خیال تو رل دانی تو اگر کمال تو رل از لطف و کرم بری بسویت همدم کنی با سگان کویت مزمزه دارد لبیار مزمزه دارد لبیار شدت رسان من مزه دارد لبیار دل خرسم لسان من مزه دارد لبیار مشتی بلسان من مزه دارد لبیار مستی که حال سنه مزه دارد لبیار من مزه دارد لبیار زنده دارد لبیار مزه دارد لبیار مزه دارد لبیار نالش کردم در عقل فرام کستم مبالش کردم خودم اینجا و یارم در خراب است خودم من گشترین یارم خراب است من مزه دارد لبیار مزه دارد من مزه دارد لبیار در خانه کیست گلگون کردم رنازی بازه چراغی روشنم در خانه کیست ای من مزه دارد لبیار مزه دارد مزه دارد لبیار مزه دارد جان حاله نمروزه من مزه دارد جهان دوزی من مزه دارد ششت جهان دوزی من مزه دارد نقشی تغیرت کرده مزه دارد لبیار میکنی و دوزی من مزه دارد مزه دارد لبیار مزه دارد من مزه دارد لبیار مزه دارد تلفن شما بگید سلامت باشید سلامت باشید کام باشید یک دم گیرم یک تا شیری یک تا کمولی میگیرید یک تا کمولا مهریه میگیرید نه چی؟ چی بود؟ محرم بهری میدر را ممکن ملکی در کوی غمش بی سرسا ممکن منکی نامد زگلی شوق تو بویی به مشامم گلزار ترا مرغ سهر خونکی منکی ای مرغ سهر خون ای بلبل خوش خون در دشت بیابان ای یوسف گریان جانم به تو قربان
سالی تو یکی میوه نچیدم در جنت وصلی تو خرامم کی من مستی وی وسوسه هرز و هوایم دیوانه شیدای جانان کی من ای مرغ غزل خون ای بلبل خوش خون ای مرغ غزل خون ای مرغ سحر خون ای بلبل خوش خون ای یوسف گریان جانم به تو قربان جان سوختم عشق تو آزاد دلانم پروانه شمیر خدیجان کی من کی هیری تو در بستر غم خود کمال خوش دل به مثالی شیخ خوبان کی من کی ای مرغ سحر ای بلبل خوش در دشت بیابان ای یوسف گریان جانم به تو خوشخانی کشلاق فرا در نزد شما آمده خوردم که کبابم نالم میکنه در دست من تار بابم خدمت به شما کرده گرفتم ثوابم تاش پولادی خوشخون ای مرغ سحر خون ای بلبل خوشخون ای یوسف گریان جانم به تو قربان از با وصال تو یکی میوه نچیدم در جنت وصلی تو خرامم کی من کی من مستی وی وسوسه هرس هوایم دیوانه شیدای جانان کی من کی ای مرغ سحر خون ای بلبل خوش خون در دشت بیابان ای یوسف گریان جانم به تو قربان سلامت باشید سلامت باشید مخلصا تلفن خیلی اکویا تلفن گیرید یک چیزی غیر عادیه که من در دهه فراب دیدم و وا خوردم برای شما شاید جالب باشد برگ ریواج هم فایده داشته است من باور میکنم برای که هر یک گیاه کوهی هر یک چیزی کوهی همون چیزهای طبیعی که خدا آفریدگی است حتما فایده دارد فقط بعضیش ضرر دارد در حسابی که نادرست استعمال میکنیم شاید یگان به ضرر گردانی کارها هم وجود داشته باشد اما ریواج رو میگه یگان ضرر ندارد برگش رو به خاطر خوردن گیرید همون اگر به شخصانی که دولینی باشن دولینی رو میفروارده و دیگر انا چخلی که میبینید برگ ریواج یکم دوم مرتبه غلطی میتواد وقتی که عادت میکنید همون خود ریواج باری مزه داره دیگه چیزی نه اول تلخ میتواد بعدا عادت میکنید در اینجا برگش رو هم نمیپرتافتن ما اکنون دیدم دیگر برگ ریواج رو هم نپرتافته خورده میگیریم دوست عزیز این سرود میدونید برای کی من ببینید برای اکای زبور کانال دره اوریج نام کانال بچه دهاتی چی سوربون نه سهراب پرولای نه نامش باه نام کیه بچه دهاتی سوربون ده نام هم خودشون چی برای اکی سوربون ادمنستراتوری کانال دهاتی از دهه فراب این اکای زبور از دهه ارتوش از کانال دره اوریج
برای بهروز جان کانال بهروز شکروف، برای شوکت عوضوف، برای کانال فکری شما ادمنستراتورش حسین جان نوریدینوف. با کیا هستند؟ برای شهباز جان قدرت و جمهوری ازبکستان از ولایت سرخندریا، سری آسیا سری جوی محله سبزار. با برای کیه؟ برای اکوی بحرالله، برای اکوی بحرالله از ده اورمیتان ادمنستراتور کانال بختیجی 01. بله. برای انمینا یک سرودی چی میگیره دکو؟ من شعر التجا دارم زود دنیای فانی گوش کن. برای اکوی سرباز همانه برای گروه دوستان پروموشن آباد باشن. آباد باشن. دواندی کریم عمرشون دراز شود. دراز شود. سر کنیم. کاوتی کاپ ناز میشیم دامین. رفتیم. دوری که توش بلوته. یا بر دوره دام که توش بلوته دم که یک دوره زنگ کس خونه خبی. خیلی یک تشمو گیره دکو. یک تا دوره زنده دوره. دوره اصلا. هشتشون بنان خونه دکم کیف کنم. ولی سنگ دوره گیرم. التجا دارم زی تو دنیای فانی گوش کن رزق مردا را رسان و عیبشان رو پوش کن پیشی نامر ننشینم نانی نامر نخورم دوست بخور دشمن بزار نامر بمر تاجم مکن هم اکایو هم اکا خشو تبار بارای خود ای خدایا هش اکا را به اکام تاش مکن یک پدر 10 تا پسر را نوری چشمان میکند روز نگفته شب نخفته آشنال می آوره 10 پسر را بینگرد ترکی پدرشان کرده یم ای خدایا اش پدر را و پسر محتاج مکن ای خدایا اش پدر را بر پسر محتاج مکن مردم برای گروه وگرید برای پرویز برای گروه دورباز شو پنجکین سر کنید گرید هم میخوندگیتون خونید من گپ خودم که دیوارم یک تکن یک تا سرود میخونم نام شما چی؟ نامتون بگید من اسمت حاجی اسمت ما برای اکوی اوتیبک اسمت جان شایم قول حسین شیرافکان صالح جان سلیمان یادگار رضاقول باید ما لغبک اما که تاشبلاد موندن اکو تاشبلاد اکم زنده باشن یا خودی من موندن اکو امید جان بهترین ما یک تا بایته زرافشان میگیریم زنده باشتون از روبا برشمون ناله میکنن مردم بی بی اغبا گذشتم بی بی جان و دل من فدای نامی بی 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 مگود یا زن گرد دادری جون
در ملکی پدر باشد و هم راحتی جون فروبم رام فروب جوها دارد فروبم رام فروب شمالا دارد شیرین خوشم مزار دارد هیدا انا کن شوخی رقص بدوخی عاشق شدم دونی ندونی دختر من خط کنم به شوخی گاوت بم خطای من خونی نخونی هی خطای من خونی نخونی خدای فروغ زنده باشن عمرتون دراز شود من الله اکبر انا خویل گرفت ما شرشر بشتگیم اکوی تاشبولات اکو امید رفیقا شتگم ده زنده باشن هم وقت عمرشون در یک دعا میگیم خدا یک دعا میکنیم که عمری شما دراز شود دستتون فراز شود خداوند کریم تا دنیا باشن باشتون خداوند کریم کسی وقت پول شود با عباس به توی شما به خدمت کند که اکوی تاشبولات نکی مقتی اونگاست نمیکنم که اکوی تاشبولات باید خونم صورت خونم که من معقول باور کن آمین الله اکبر شما نمیشه بخیزیم جورا الله اکبر بالله مقصد میگم یک مرگ سخونتون نکشیم جورتون زنده باشین هزار رحمت شما هزاران رحمت کم نشویتون برادر عزیز خدمت و روزی شویتون مهنت و روزی شویتون رحمت و کلام اکو ناز گفتم می همیشه سلام علیکم دیگه اکوی خدا مکوی خوب بهترین کامل چیته انا امیر روزی 20 مای آوازی 20 مای 2021 دیگر تکرار نمیشه و نمی شیشتنو نمی خستنو نمی بودستو بودنو ورک نه روزی نو تکرار بله اکم خونو قرآن چی ما خدا باور کنه دیگه ارتیست آورده پول حیف نکنیتون زنده باشیتون فقط عباس اکوی تاشبولات تمام اینا پول خورن آشی بدن شود اینا مهنت میکنن من دستو میبینم من آف چکر است کار دینا آسان نیست خونه میگیرید زنده باشیتون یا بار دعا میگیرم خداوند کشایش دتونه هم وقت تا دنیا باشید اکو زنده باشید آمین الله خودتون اما من گام